نوں ما گوں بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ کلیں دوستاں دزبندی کناں کہ آ اسٹیج ءَ بیان، استاد امام بخش مجنو ءَ گوں وتی ہواری ءَ بیاراں تاکہ ما استاد ءَ آئی ءِ کمک ءِ چیک کہ استیں، آئی ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ یک روایتے کہ آ وتی ازمکارانی شرپ ءَ کہ دیوان کنت، آہاں یک کمکے دنت۔ اے کمک، ما زانیں کہ آہانی زندگی ءِ راہ ءِ سفر ءِ توشگ نہ بیت، بلے اے پر آہاں یک کسانیں دلبڈی یے۔ او بلوچی میوزک پروموٹر سوسائٹی استاد امام بخش مجنو ءَ 3 لکھ کلدار ءِ کمک ءِ جار ءَ جنت۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ دوستاں گوں دزبندی انت کہ آ اسٹیج ءَ بیان۔ واجہ عارف حکیم، ظفر اکبر او ایدگہ کلیں سنگتاں گوں دزبندی کہ آ اسٹیج ءَ بیان۔ ما گوں کارمستر خلیل تگرانی ءَ دزبندی کناں کہ آ امام بخش مجنو ءَ آئی ءِ شیلڈ ءَ بدنت۔ نوں ما ہما گشندہ ءَ شمئے دیما لوٹائینگ ءَ انت، شمارا آئی ءِ ودار انت۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔